أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة ها زبر ها زبر ها ها. همزة ها زير ها زبر ها ها. همزة ها پیش ها زبر ها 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 ها. همزة ح زبر ح زبر ح ح. همزة ح زير ح زبر ح ح. همزة ح پیش ح زبر ح ح ح ح ح. همزة عين زبر عين زبر همزة عين زير عين زبر همزة عين پیش عين زبر همزة خا زبر خا زبر خا همزة خا زير خا زبر خا خا. همزة خا پیش خا زبر خا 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 خا. همزة با زبر با زبر با همزة با زير با زبر با با. همزة با پیش با زبر با با ابا
إبا أبا همزة ميم زبر ميم زبر ما أما همزة ميم زير ميم زبر ما إما همزة ميم پیش ميم زبر ما أمة أما إما أمة همزة واو زبر واو زبر و أو همزة واو زير واو زبر و همزة واو پیش واو زبر و أو أو همزة فا زبر فا زبر فا أفا همزة فا زير فا زبر فا إفا همزة فا پیش فا زبر فا أفا أفا إفا أفا همزة لام زبر لام زبر لا ألا همزة لام زير لام زبر لا إلا همزة لام پیش لام زبر لا أولا ألا إلا أولا همزة نون زبر نون زبرنا أن همزة نون زبر زير نون زبرنا إن همزة نون پیش نون زبرنا أن إن أن همزة را زبر
را زبر الر. همزة را زير را زبر الر. همزة را پیش را زبر ار. ار ار ار. همزة جيم زبر أج. جيم زبجة أج. همزة جيم زير إج. جيم زبجة إج. همزة جيم پیش أج. جيم زبجة أج. أج إج أج. همزة شين زبر أش. شين زبشة أش. همزة شين زير إش. شين زبر ش إش. همزة شين زبر أش. شين زبر ش أش. أش إش أش. همزة يا زبر أي. يا زبر يا أي. أي. همزة يا زير إي. يا زبر يا إي. همزة يا پیش أج. يا زبر يا أج. أي إي أي. را با زبر رب. رب با زر بی ربي. را با زبر رب. با یا زر بی ربي. را با زبر رب. با زر بی ربي. ها کھڑا زیر ہی ربه. ربي ربي ربه. همزة نون زير إن. نون زبنا إن. همزة نون زير إن. نون ألف زبنا إنا. همزة نون زير إن. نون يا زير جي إني. إن
इन्ना इन्नी मीम नून ज़ेर मिन नून अलिफ ज़बर ना मिन्ना मीम नून ज़ेर मिन नून या ज़ेर नी मिन्नी मिन्ना मिन्नी सा मीम पेश सुम मीम ज़बरमा सुम्मा वाव ज़बर व लाम मीम ज़बर लम वलम मीम अलिफ ज़बर मा वलम्मा हा बा ज़बर हब बा ज़बर बा हब्बा बा ज़बर बा हब्बाबा हमज़ा ज़बर अ हा बा ज़बर हब अहब बा ज़बर बा अहब्बा अहब्बा। ये सबक नंबर 17 का दूसरा पार्ट आज हमने पढ़ लिया। तो आप इसको अच्छे अंदाज से रिवीजन करें, सुने, दोहराएं। इंशाअल्लाह उल करीम जल्द समझ आ जाएगा और अच्छे अंदाज से आप भी पढ़ सकेंगे।